خوشی آندے۔ پتر جوان دی موت دا صدمہ ݙکھلاوے نا۔ علی اکبر دا صدقہ، تہاݙے جوان جوانیاں ماݨے۔ تے جیڑھا سربلند سلطان ہئی، آکھے ول ول کے دکھیا پور، میکوں بعد اکبر دے کجھ نہیں ݙسدا، خط کون لکھے۔ دکھیا۔ میکوں بعد اکبر دے۔ بعد اکبر دے۔ کجھ نہیں ݙسدا، خط کون لکھے۔ بابا جی، ہک بند میں ٻیا پڑھاں۔ میں پیادہ طوفاناں وچ جیویں شجراں توں، تے پھل ترٹ کے خاک تے ڈھاندا، ایویں اکبر امت لہایا ہے، پیو ݙٹھا ہے زیئے۔ تے ہووے پتر دے سینے پھل برچھی دا، پیو کرسیاں تے نہیں ٻہندا۔ وݙا پچھدا ہے پتر دے قاتلاں توں، میکوں اکبر نظر نہیں۔ وݙا پچھدئی پتر دے۔ قاتلاں توں، میکوں اکبر نظر۔ ہک بند میں ٻیا پڑھداں، جیڑھے چٹیاں ݙاڑھیاں والے ٻیٹھے ہو۔ خیمے گھن آئے حسین، جنہاں سلطان سݨے، گرم ضمیر تے سمائی ٻیٹھے مظلوم۔ عبا لہائی ٻیٹھے، بھیݨ دے پاسے عبا دا لڑ ودھا کے آہدے ٻیٹھن، جنہاں ملݨا ہے میݙے اکبر، آؤ جلدی جے۔ جنہاں ملݨا ہے میں جلدی جے۔ او میݙا ݙاڑھی لہندا نہیں بچدا، ایندی تحت الحنا۔ میرا سلطان سݨے، پہلے پورا بند۔ آؤ میݙیاں دھیاں بھیݨیں، میکوں پتر کیتے۔ ہائے وہ نہیں دل سہندا، کنڈ کر ٻہاں ایندے ہتھ تے پے۔ نہیں دل سہندا۔ نہیں دل سہندا۔ او کنڈ کر وینا ایندے ہتھ تے پے۔ ملݨا۔